آزار ٿي ويو آهي جنهن مهل ڏسو ته کير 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 جنهن مهل اچي پيو ته ماڻهو ان وقت کير وٺي اچي ها نه جنهن مهل فون ڪري ها ته ان وقت چوي ها نه ته کير هيڏانهن اچي ٿو ته کير وتيون ها کير به مان ڪيان ڇا ڀلا سڄو ڏينهن ٻار ويٺا ٿي ته ٻارن کي چئو نه ته کير وٺي اچو هاڻي آفيس کان پگهار ڍڪا آيا آهيون مس ڪپڙا چينج ڪيا ته وري تان وري جيڪو آهي کير وٺي اچو هيڏو آزار ڪيو اٿو اسان السلام عليڪم وعليڪم السلام سائين هيڏو بيٺو آ مان هيڏو سائين سائين وعليڪم السلام يار آزار ڇو ڪيو ٿي منهنجي لاء تون ڀلا تنگ ڇو ڪيو ٿي اڳ ۾ گهر جي پريشاني گهڻي آ ڇا خير ته آهي خير ته ڇا جڏهن آفيس کان اچان پيو ته مونکي چئو آ نه هيڏانهن اچي ٿو ته ڪلو کير وتيون آ ٻار به گهر ۾ ويٺا آهن ٻارن کان کير نٿي گهرائي اها به ڳالهه آ هروڀرو اسان جي لاء آزار ڪيو اٿئي سائين اهو توهان ۾ ڪم هيو هڪڙو. ڌوڙ وجهوس ڪم توهان جا به ته ڪم کٽن ئي نٿا نه گهر جا ڪم ٿا کٽن ڄڻ ڪو توهان اسان جو ڀاتي آهيو گهر جا ائين لڳي ٿو. سائين مسئلو هيو هڪڙو جيئن توهان ڳالهه ٻڌائڻي. ٻڌايو جلدي ٻڌايو. ٿورو توهان موٽر سائيڪل تان لهي بيهو نه سائين ڪاڏي تڪڙ اٿو يا وڃڻ جي. بابا ٻڌائيندو وڃ هتي ويٺو آ ويٺو. ٻڌايانو ٿو نه سائين هيڏانهن اچو نه توهان. ها. اسٽينڊ تي بيهاريو نه سائين. اسٽينڊ تي ڪري پئي اسٽينڊ تي. صحيح آ مسئلو اهو آ توهان کي ته خبر آ الله سائين دنيا ۾ هر شيء جو جوڙو جوڙو ٺاهيو آ توهان ڀلي جانور ڏسو پکي ڏسو انسان ڏسو سڀني جو جوڙو جوڙو آهي ها سائين بلڪل واقعي واقعي اسان تبليغ شروع ڪيو مس ڪو سڌري پيا آهو نه تبليغ جي ڳالهه نٿو ڪيان ڀائي مان اهو پيو چوان هاڻي هتان ڦرڻ هتان ٽپڻ جو اصول هيئن پٽي اچيان اهو طريقو آهي اڃا اها ئي ڳالهه نه ڄٽڪي ڳالهه مان تهان ڏي اچان پيو پاڻ تهان چڱو ٿيو ملي ويو در تي ها مان تهان کي هڪڙي ڳالهه ٻڌائڻ آيو هوم ٻڌايو ويٺا آهيون اتي ويٺا آهيون ٻڌايون ٿا ها ٻڌايو ويٺا آهيون کير وارو به وڃي هليو کير به وڃي تهان جو مسئلو به حل ٿئي ڪڏهن تڪڙ ته نه اٿو ڪا تڪڙ آ نه هي سڄا پگهران پگهر لڳو پيو آن تون ڳالهه الائي ڪهڙي ڪرين ٿو ڳالهه ڪرائيندو وڃ گرمي به آهي ڏسو. موٽر سائيڪل منهنجي مالڪ مان ويٺو تون آن. سائين توهان کي هڪڙو ڪم هيو. ٻڌائيندو وڃ نه منهنجا بابا ٻڌائيندو وڃ نه. اها ته توهان کي خبر آ توهان جي گهر جي ڀت اسان جي گهر جي ڀت صفا مليل آ. ها. اها معنيٰ ٻڌائڻ جي ضرورت آهي نه. نه ناهي اها ته آهي ئي نه اها ته ضرورت ئي نه اها ته دنيا کي ئي خبر آ. سائين ڏسو پاڙيسرين جا به ڪجهه حق ٿيندا آهن. ها. سمجهيو نه پاڙيسري سڀ کان پهريان هوندو آهي. پاڙي جا حق آهن پاڙيسرين جا حق آهن. ها ها اڳتي مر به سهي ڇا ڪرڻو آهي. مان تان ڏي ان ڪري آيم ته مون کي هڪڙي شاديء جي دعوت ملي آهي اوڏانهن وڃڻو آهي مون کي. اڇا مان کي به دعوت مون کي ته دعوت ناهي. نه توهان کي ناهي توهان کي ڪير دعوت ڏيندو سائين. مون کي دعوت ڏيندو هاڻي هن ۾ ڪارڊ تي لکيل آ ڊريس ڪوڊ معنيٰ هيء ڊريس پائي اچجو ۽ بوٽ جورابا پائي اچجو ها هاڻي مسئلو اهو آ ته مان بوٽ ته آهي بوٽ جو جوڙو آهي مون وٽ ها جورابا ڳوليان پيو مان ته جورابو آ هڪڙو مون وٽ ههڙي ڪلر جو جورابو اگر توهان وٽ ٻيو هجي ته اهو ڏيو ڏسو ڊزائن به ڏسو اها ئي ڊزائن هجي سڀ اي فضيلت آ هي فضيلت آ تنهنجي. ڪنو پيرڻ هيو جورابو منهنجي اک تي ٿو رکين اهو فضيلت آ هيڏو سارو ٿيو آن ۽ مان جورابو ڄائين اهو طريقو آ. غلط ڳالهه ٿا ڪيو اهو طريقو نه آهي ڏسو ڏسو طريقو نه آهي ڪنهن سٺي ماڻهو کي شريف ماڻهو کي ائين تپائڻ کجائڻ سٺي ڳالهه نه آهي. انگريزي ۾ ساڪس چئبو آهي هن کي سائين. دادا ڌوڙ هجي ساڪس چئبو يا سنڌي ۾ جورابو چئجي ان سان منهنجو ته مان ڪو لنڊا بازار ٿوري آهي جو تون چوندو ههڙو جوڙو ڏي. اهو غلط آ. توهان وٽ هوندو نه ههڙي ڪلر ۾. ناهي اهڙو جوڙو ناهي مان وٽ اهڙو آهي ئي نه. جوڙو نه کپي هڪڙو مون وٽ آهي هڪڙو توهان ٻيو ڏيو. ادا ته پوء مون کي ههڙو ته ناهي نه جو مان توکي ههڙو ئي ڏيان هوندو ته ٻيو هوندو چئو ته اهو ڏيانء. ٻيو ٻيو ڪلر جو پائي ناهي وڃڻو نه بلو ڪلر جو پائڻو. ته پوء اهو ناهي نه چريو آن ڇا يار دماغ خراب ٿي ڇا چريو ڇو ٿي ويو آن ههڙو جورابو منهنجي گهر ۾ ڪاڏانهن آيو جيڪڏهن گم ٿي ويو آ ته پنهنجي گهر ۾ ڳول نه. غريب آهيو لڳي ٿو غريب جو غريب ته تون آ نه جو تون منهنجي دروازي تي لور لور ڪري پنڻ آيو آ طريقو ته توکي نه آهي نه ايڏو غريب به ماڻهو ڇا هجي جورابا ئي نه آهن جورابا اهو طريقو آ هن قميص کي ڦاڙي هي هڪ جهڙو آ نه هن کي ڦاڙي هن کي جورابو ڪري ڇڏ هل قميص کي ڪيئن ڦاڙيان قميص کي ڪيئن ڦاڙي ڇڏيان ڇڏيو اهو طريقو نه سي سگهندا ڪيو ايڏو سارا وڏا ٿيا آهيو هلو ڀلا ٺيڪ آ هلو. تون ڪاڏي ٿو هلين منهنجا بابا مان کير وٺڻ ٿو وڃان. جورابا وٺي ٿا ڏيو نه مون کي. نه جورابا مان ڇو وٺي ڏيندومانء. باقي هڪ جهڙا وٺي ڏيو ٻئي. مان کي جورابو ناهي وٺڻو مان کير وٺڻ وڃان ٿو طريقو سک تون لهه اتان. معنيٰ هي صحيح نه ويٺو آهيان مان. تون صحيح ويهين يا نه ويهين هلو سڄي ڀلا هيئن ٿو ويهان ڀلا جيئن ليڊيز ويهندي آ. ري منهنجي لاء تون آزار ڇو ڪيو آ؟ يار جورابا به ڪونه يار گهر ۾ به عزت نه آهي تو وٽ به عزت نه آهي پاڙي ۾ معاشري ۾ نڪ کڻڻ جهڙو نه ڪري رهايو ٿي مونکي. معنيٰ جورابا ڪونه نه گهر ۾؟ نه آهن مونکي جورابا آهن ئي نه گرمي ۾ اسان جورابا نه پائيندا آهيون گرمي ۾ ڪهڙو جورابا پائيندو آ بوٽ پائيندو. سياري پائبا آهن سائين ڊيسنٽ لڳندو آ ماڻهو. ادا ڊيسنٽ ته وڃ پرائي شادي ۾ وڃي ته 2000 لکرائيندي ته هڪڙو جورابو ته 200 روپيه وارو وٺ. يار اهو پريشان نه ٿيو پگهر اچي آ ته پگهر اگهي وٺو. پگهر جي ڳالهه نه آهي پگهر هي ڇو ٿو ڏئي مون کي جورابو جورابي تان پگهر اگهبو آ ڇا؟ ڌوتل آ صاف آ. ڌوتل الائي ڪهڙو جورابو الائي ڪهڙا هن ۾ جراثيم هوندا آهن مون کي منهن تي ٿو هڻي my face is the beautiful. Face beautiful. نه ته باقي ڇا ڇڏيس تون مون کي جورابي تي وڃان الائي ڇا پيو جورابا ڇا چيو هو؟ جورابا وٺڻ پيا وڃو نه منهنجي لاء. ها جورابا نه وٺڻ وڃان پيو هنن ڇا چيو وٺي آ کنڊ چيو ڇا چيو؟ پڇا ته هن اسان جي مان پڇي اچان ڇا؟ منهنجي گهر واري ڏي تون ڇو ٿو وڃين ته مان پڇا ڪري اچان مان ٽيليفون تي ڳالهايان ٿو نه الائي ڇا چيو مٺائي چيو الائي ڇا ڪير آهي ڌاڻا چيا هوندو سائين ڌاڻا ته نه ماني نه کا ڇا کا ڇا ڇا چيو ڇا چيو اي شميم کير چئي ڇڏيو ڪري ڇڏيو کير اونئي وٺڻ وڃو ٿا جورابا وٺي وڃو نه بابا ڇڏ ٿا جان ڇڏائي ٿو ڪهڙا ماڻهو ڪنا ماڻهو عجيب ماڻهو جورابا گهر ۾ ڪونه